انا ماذا بيا الناس كامل تخدم، عندنا كفاءات، عندنا ناس متخرجة من معاهد، من مسارح، وعلاش؟ il faut donner la chance à tout le monde. Je suis pas contre aussi les influenceurs, les influenceuses, je suis pas contre. Il y a de la place pour tout le monde. Moi je dis ça. انا personnellement دخلت par un casting. D'accord. Après طورت من نفسي، درت مسرح et tout، mais الحمد لله لقيت بلاصتي، تلقيت جمهور يعني حبني، وانا على جال هذا الجمهور justement لازم نخدم ونطور من نفسي ونزيد نمد une très belle image عليا et ثاني نمد l'image de l'Algérie. انا وطنية جدا ونحب بزاف بلادي ونحب نمثل بلادي احسن تمثيل وفقط، voilà.